یک سلام خاص به شما دوستان بی‌نهایت عزیز. امیدواریم در هر جایی که هستین صحت و سلامت باشین. بازم به یک دیگر از ویدیوهای از ما خوش آمدین. امروز ما آمادگی گرفتم که پکوری کچالو با آرد نخود آماده کنم که واقعا خوشمزه میه. خواستم امرای شما شیر کنم و شما خواهش کنم تا آخرین مرحله مور بیننده باشین. در مرحله اول چهار دانه کچالوی برابر سایز را گرفتم. خیلی نازک نازک امرای کارد همی قسم بریش نم. هر قدر که نازکتر شنه بهتره، پکوریش خیلی خوب شمایه. می‌بینید که ما بریش کدوم به می اندازه، خیلی نازک نازک. یال تمام داخل آو، داخل از کاسه میلوم او طرف که خود خو ره سیا نکنه تا ما مواد شی ره آماده نم. داخل از این ظرف یک گلاس آرد نخود را میگروم از جالی تیر نم یا از غلبیل. نشاسته جواری 2 قاشق غذاخوری اضافه نم. زردچوبه 1 قاشق چایخوری اضافه نم. زیره 1 قاشق غذاخوری. تخم گشنیز 1 قاشق چایخوری. مرچ سرخ هم 1 قاشق چایخوری. نمک هم 1 قاشق چایخوری بسه. تمامش را با میکسر میکس نم. آب قدر ضرورت کم کم اضافه نم، میکس نم که خوب همین موادا تمام شی خوب همین قسم میکس شونه. دو دانه مرچ سبز گرفتم، ریزه ریزه کدوم، میرم اضافه نم. گشنیز تازه 10 گرم گرفتم، میرم ریزه اضافه نم. آبم دوباره همی قسم کم کم اضافه نم. خوب میکس نم که تمام موادا همی قسم یک جای شنه. به می اندازه بسه آرد شی، نه زیاد سخت باشه نه زیاد آبگین. یالی کچالو را داخل آرد زیده، داخل روغن اضافه نم که خوب سرخ شنه. در حرارت ملایم، زیاد حرارت گاز زیاد بالا نباشه که کچالویی که در مغز شیه خام مومنه. واقعا یک پکوری خوشمزه، خیلی عالی میه. شما اگه از این ویدیو از مو خوش آمد، حتما آماده کین، نوش جان کین، ببینین که چقدر یک پکوری خوشمزه میه. می‌بینید که خوب پف کده، امی آرد که در سر کچالویه خوب پف کده، یالی خوب زرد شده برابر. یا ایش ره می‌کشم از داخل روغن. باقی ماندهش را همی قسم مرحله در مرحله داخل روغن اضافه نم که سرخ شنه، پخته شنه. یالی تمامی پکوره تمامش سرخ شده، پخته شده. یالی چتنی آماده نم. 15 گرم نعنا گرفتم، نعنای تازه را اضافه نم. گشنیز تازه 10 گرم گرفتم. سیر دو دانه، دو دندانه. مرچ تازه یک عدد. 2 قاشق آب اضافه نم. یک دانه آب لیمو اضافه نم. یالی میکسر نم که خوب میکس شنه تمام شی. یک چتنی خوشمزه خیلی عالی آماده میشه. ماست قدر ضرورت اضافه نم ده سر شی. یالی امرای قاشق همی قسم میکس نم یا شور میدیم که خوب ماست و خوب تمامی موادهای دیگه که در جوسر آماده کدوم خوب مخلوط شنه یا میکس شنه. می‌بینید که یالی پکوری از ما آماده یه. چتنی هم در پالوش یک کاسه خورترک آماده کدوم، خیلی خوشمزه یه. کسایی که چینل از مو را سابسکرایب نکرده، شما خواهش نم که چینل از مو را سابسکرایب کین، آیکن زنگ را هم بزنین تا بیننده ویدیوهای جدید از مو باشین. شما را به خدا میسپارم. وقت شم خوش، خدا نگهدار.